اڇا پوء معنيٰ اهو حال احوال آ. پوء هاڻي نڪرين پيو سکر جي لاء. ها بس وڃان اي وا ڪهڙا حال ٿي خوش آن. السلام عليڪم. السلام ڪيڏي مهل اچڻ ٿيو. ڪلهه آياسي. ڪلهه آئين. ڊاڪٽر کي ڏيکارڻو هيو سو اڄ نڪران پيو بس هاڻي وڃان پيو. ڪاڏي ويندين. سکر. اڙي. ادا پڇان ته مان پاڻ اهو ئي پريشان ٿي ويم ته سکر ويندو ڪيئن هيڏو سڄو سپر هاء وي بند آ روڊن تي ٽائر ساڙيا اٿئون ماڻهن دڪان بند آهن سڄي بازارون بند. جيڪڏهن ٺٽي واري سائيڊ ڏو وڃين. ٺٽي وارو بند آ نه ڀاء ته گلشن حديد کان ئي سڄو بند آ نه واحد لاشاري ٻڌايو نه واحد لاشاري گلشن حديد وٽ ماڻهن ٽائر ساڙيا روڊن تي ۽ ٽول پلازا بند ڪري ڇڏيو اٿئون. يار واحد رضا سورهيڻي واھ جو ڪم ڪئي يار خدا جو قسم اسان ته تباھ ٿي وياسين ماڻهن جي فرمائش تي جيڪو چينل کوليو اٿئي اها جان ڇڏائي اسان جي روڊ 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 بند رستا بند ڌرڻا جلوس ماڻهن جون فائرنگ ۽ روڊ بند لڳا پيا ٽائر پيا ساڙين چوڪ بند لڳا پيا هجن ابا ڇا آهي ڪهڙي باهه لڳي اٿس ڪهڙو مسئلو اچي واحد رضا سورهيڻي چينل نٿو کولي اهو واهه جو ڪم ڪيو اٿئي يار هي عوام تان ڏمر لٿو آ هاڻ ماڻهو ٽائيم سان گهر پڄندو ٽائيم سان آفيس ايندو هي سڄا بلاڪ لڳا پيا روڊ بلاڪ حيدرآباد آهي سڄو ٽول پلازا تائين بند ماڻهو رش هزارين ماڻهو بيٺا هيا هيڏي اچ ته ملير ۾ سڄو اهو بلاڪ لڳو پيو ابا ڇا ٿيو اٿو چي واحد رضا سورياڻي کي فرمائش ڪئي آ اسان چينل جي اهو ڀلو ڪم ڪيو ٿي يار عوام دا ڏمر لٿو آ زبردست ڪم ڪيو ٿي ائين ڪندو ڪر يار هي پارت ٿي اسان غريبن جي عوام جي پارت ٿي يار. مان فيس بڪ تي پڙهي ان جي پوسٽ چي ماڻهن جي فرمائش تي اهو فرمائش مار پوي تون ڪهڙو غزل ويٺو ٿو ڳائين تون ڪهڙو اسٽيج تي ويٺو ماڻهن توکي فرمائش ڪئي ته هي ٻڌاء هي ٻڌاء سو اهو مون چيو چڱو ٿيو بابا چينل کولي ماڻهن جو احتجاج هو يڪو فرمائشون هيون يڪو ڄامشورو بند هتان حب چوڪي بند هيڏانهن ٺٽه روڊ بند هي سڀ کير به خراب ٿي ويو ماڻهن جون گاڏيون بند هتان پنهنجا گدرا پيا اچن اهي بند ۽ سائين تربوز وغيره هي هو ماڻهو سڀ پريشان ڇا مسئلو آ ڇا عذاب ڪهڙو آ چي بابا اسان جو مطالبو آ ته اهو واحد رضا سورياڻي يوٽيوب چينل کولي سو اڄ کوليو اٿئي اڄ مان صبح آيس سڀ ٽائر ٻائر هٽائي ڇڏيون سڀ سڄي انتظاميا سک جو ساهه کنيو آ ڀيڻا هي عذاب هو ماڻهن جي مٿان واهه ڙي واحد رضا واهه واهه ڙي واهه يار اهو ڀلو ڪم ڪيو ٿي. مونکي وري هاڻ خبر پئي ته علي صاحب وارا علي قاضي صاحب، نور جوکيو، مورائي، اهو ڪريم راڄپر، اطهر قاضي وارا اهي سڀ نڪتا آهن ميڙ منت قافلو کڻي چي اسان جو چينل بند ڪرائيندين ڇا نه ڪر خدا کي مڃين نه ڪر. تون جيئن چئين اسان ڪيون. اهي سڀ نڪتا آهن هيڏانهن. هاڻي هاڻي مون کي هڪڙي ٻڌايو دوست صحافي آ، ان چيو بابا هي ميڙ منت قافلو ويو آ، انهن جا چينل بند پيا ٿا ٿين، ماڻهو سڀ ڊائيورٽ ٿي ويا آهن هيڏانهن ۽ هو چينل ڪير ئي ڪونه ٿو ڏسي، سو هاڻي هن اعلان ڪيو آ ڪلهه کان وٺي ماڻهن جيڪو آ سو موبائلن تي ۽ هي هو ڪڍرائي ڇڏيا آهن، چينل ئي ڪڍرائي ڇڏيا آهن. هاڻ هي ڇا ٿو ڪري، سڀ سنڌي چينل جيڪي به آهن سڀ بند پيا ٿا ٿين. سڀ مالڪ نڪتا آهن هن ڏي ميڙ کڻي هاڻ ڏسون الله خير ڪري. حب کان وڃون پريون هيڏو. اڏو حب چوڪي کان. ها. حب چوڪي کان بلوچستان بند آ نه سڄو. سڄو بلوچستان بند آ هي سپر هاء وي به بند ٿي ويو. ٺٽي وارو به بند آ. مان هاڻي پيٽرول پمپ ڀرائڻ ويم ته رش بيٺي هئي ٻاهر هڙتال لڳي پئي. سچل ڳوٺ سڄو بند ڪرائي ڇڏيو اٿئون. باقاعده فائرنگ هئي ماڻهن جي. فائرنگ تو ٽائر ساڙيا اٿئون دڪان ڀڳا اٿئون الائي ماڻهن. سڄي سڄي ڪراچي بند آ صدر ڪڏهن بند ٿيو ٽاور ڪنهن دور ۾ بند ٿيندو هڪڙي ٽيلي فون تي لنڊن کان جيڪا ايندي هئي سمجھ ۾ نٿو اچي هاڻي ته معنيٰ اسان حيران ٿي ويا آهيون ته معنيٰ هڪڙي ننڍڙي ڪم جي ڪري ننڍو اشو آهي هڪڙو ان جي ڪري ايڏا ائين ڪري ڇڏيا اٿئون معنيٰ ماڻهو گهرن مان ٻاهر نڪري آيا آهن بقاعده گهرن کان ٻاهر نڪري آيا آهن پريشان ٿي ويا آهن يار آئي ڏينهن الائي بس الائي ڇا ٿو ٿئي وجهه ته ٻڌاء نه بابا مان چوان ٿو ٽرين تي وڃ پر ٽرينون به بند آهن ٽرينون به بند فلائيٽ به بند پهريون دفعو ٿيو آهي ٽرينون فلائيٽون معنيٰ ايڏو ٽرين هجي ٽرين تي وڃو گاڏي کڻي بيٺي هجي هتي. نه بابا وڏو مسئلو ٿي ويو آهي. جهاز تي به ڏس نه جهاز ايئرپورٽ ئي بند ٿي ويا سڀ ماڻهو ايئرپورٽ تي ماڻهو نڪري آيا ايئرپورٽ تائين سڄي سنڌ پريشان لڳي پئي آ سڄي سنڌ هڪ هڪ ماڻهو ٻار ٻچو پريشان آ. ماڻهو سڀ ماڻهو ته جاڳن ٿا پيا پر ٿيو ڇا آهي ڀلا جاڳن ٿا سڄو جام ٿي ويو آ نه ملڪ ئي هاڻي ڪيئن مسافر وڏا پريشان هن کي سکر وڃڻو آ ڊيوٽي جوائن ڪرڻي آ هن کي. سمجهه ۾ نٿو اچي ٿيو ڇا آهي آخر. بابا مسئلو اهو ٿيو آهي واحد رضا يوٽيوب چينل ٺاهيو آهي ان جي ڪري سڄي اها معنيٰ تباهي شروع ٿي وئي. ان جي ڪري اهو يوٽيوب چينل ڇا ٺاهيو اٿئي بابا باهه ٻري آهي جاري. سائين ان وڏو ڪم ڪيو آهي جي يوٽيوب چينل نه کولي ها ته اسان جي عوام تباهه ٿي وڃي ماڻهو پريشان ٿي وڃن ها ته بابا. ايڏو بابا پريشان ڪري ڇڏيو اٿئي يوٽيوب چينل ٺاهي ۽ اعلان ڪيئي رڳو فيس بڪ تي رکين آنڌا ته بابا دوستن جي پرزور فرمائش تي مان يوٽيوب چينل ٺاهيو ماڻهو گهرن مان ٻاهر نڪري آيا گهرن کان ٻاهر نڪري آيا دڪان بند ٽائر ساڙيو روڊن تي اچي ٽول پلازا بند سوشل ميڊيا کي ڌوئي لاهيندو يار سپر هاء وي ڪڏهن بند ٿيو. سپر هاء وي ايم نائن بند يار. يار هي جن اميتاڀ بچن چينل کوليو آ جي واحد رضا ته نه ٿيو هڪڙو منٽ وڃان سا مان هنن ڏي. اڙي اچي ويو چڱو ٿيو اچي ويو يار اچي ويو تنهنجي ڳالهه هلي پئي يار. ها سائين. بابا ماري ڇڏيو بابا سڄي مبارڪون سنڌ بند هجني لڳي پئي اٿئي. سڄي سنڌ نڪري آئي يوٽيوب چينل ٻڌايو منهنجي ڀاء تراب سائين سکر وڃڻو اٿس. اڙي واهه واهه. اڙي روڊ بند ٿي ويا آهن سپر هاء وي ايم نائن بند ماڻهو روڊن تي نڪري آيا آهن ٽائر ساڙيا اٿئون ٽول ٽرينون پلازا بند ٿي ويون آهن ٽرينون بند اڙي واحد واحد لاشاريء ٻڌايو ته گلشن حديد سڄو بند. تون جيڪو رات چينل کوليو آهي نه يوٽيوب چينل ان جي ڪري سڄو معنيٰ تباهي ٿي وئي خطرو مچي ويو بابا. هاڻي ماڻهن کي ماڻهن کي چوندا جلدي جلدي سبسڪرائب ڪيو چينل کي ته هن کي ڪجهه ٿڌو ٿئي ته ڪو روڊ کولائي ائين ڪر يار وڃڻو آهي ايڏو پيار ڪندا آهن ماڻهو مون سان شهر ئي بند ڪري ڇڏيو. رستا بند ڪري سکر وڃڻو آهي. صحيح هي ته اڃا آغاز آهي جيڪڏهن اڃا هلي پيو ته پوء ته گهر ئي بند. صحيح چوويهن ڪلاڪن ۾ ماشاءالله چوويهن ڪلاڪن ۾ تيرهن سبسڪرائب ٿيا اٿس ها ڏس ته تيرهن هي آيا ڪاڏو 13. اهي پنهنجا ٻار ئي اٿس ڀاء اٺ نو ته پنهنجا ٻار اٿس. ڀلو آ ڀلو آ دوستو پوء هن چينل کي سبسڪرائب ڪيو لائيڪ ڪيو ۽ شيئر ڪيو ۽ اسان جي جان ڇڏرايو يار. مهرباني مهرباني. سپورٽ ڪيو. دوستو جيڪڏهن توهان کي هيء وڊيو ڪلپ پسند آئي آهي ته سبسڪرائب ڪيو لائيڪ ڪيو ۽ شيئر ڪيو ۽ ها بيل آئيڪن جو بٽڻ ضرور دٻائيندا.